قيمت جي جڳهه تي ٻڌايو ويو ته جڏهن انگريز اها پل ٺاهي درياء تي ۽ واهه کوٽائڻ جي ڪري امروٽ جو واقعو ٿيو. هيء مسجد به انهيء دور جي آهي. اها هڪڙي مسجد هيء ٻڌايو ويو آهي. انهيء کي به بلڊوزر ڪيو ويو. قرآن پاڪن جي بي حرمتي ٻاهر گارڊرن ۽ سڙهن تي قرآن رکي ڪري ۽ هن مسجد کي انهيء جي لاء اسان جي مرد قلندر الله تعاليٰ انهن جي عمر عزت ۾ برڪت فرمائي. برادر محترم علامه راشد خالد محمود سمون انهيء وڏي جوان مرديء سان وڏي مردانگيء سان اتي اچي پهتو ۽ ويهي رهيو. ايس ايس پي صاحب، ڊي سي صاحب انهن کي چيائين ته منهنجي لاش جي مٿان توهان هي هلايو مشينون مسجد صحيح نه ڪرڻ ۽ مان ان جاء تي مسجد جي تعمير ڪندس 15 ڏينهن جو الٽيميٽم ڏنائين ۽ ان کان پوء چيائين ته مان هاء ڪورٽ ويندس ۽ انشاء الله ڏسون انهن جي آڙ ۾ جي توهان هي غلط ڪم ڪيو آهي ته مان پاڻ اچي مسجد جي تعمير شروع ڪرايان. الحمدلله ثم الحمدلله اڄ انهن جي پيشي هئي هاء ڪورٽ سکر ۾. ۽ هن پاڻ دلائل ڏنا. وڪيلن کي به پري ڏئي چيائين، هل، مان جج سان ڊائريڪٽ. ۽ ان جوان مرد ايڏي قوت ۽ مردانگيء سان جج صاحب جي آڏو پنهنجو موقف پيش ڪيو جو الحمدلله ثم الحمدلله جج صاحب ان جي موقف جي تائيد ڪئي. تائيد ڪرڻ کان پوء آرڊر لکيائين ته اڄ کان پوء ڪا به مسجد شهيد نه ٿيندي ۽ جيڪي مسجد شهيد ڪيون ويون آهن، انتظاميه تي لازم آهي ته اهي مسجد ٻيهر ٺاهين. اڄوڪو فيصلو اڄوڪو فيصلو انهن ۾ ديوبندي ته بريلي هڪ ناهي بريلي حضرات جون به مسجدون پر ڪو ڪجهه نه ڪري سگهيو الله سائين هن مرد کي همت ڏني اڄ جرئت سان مان جو ڳالهه ٿو مڃي مبارڪباد چئي مان پوء چيائين ته دا مان وڪيلن کي به پري ڪيو ته توهان نه ڪرايو مان ڊائريڪٽ پوء ڪجهه سوال جواب به ٿيا. انهن به جج صاحب چيو ته اهو ڪٿان جو قانون ڪا اجازت آهي ڪو ڪا شريعت ۾ ته سرڪاري پلاٽ تي توهان مسجد ٺاهي سگهو ٿا. جج صاحب مولانا فرمايو ته مان ان کي جواب ڏنو ته ملڪ اسلامي پاڪستان مسلمانن جو اسلام جي نالي تي لا اله الا الله جي نالي تي ورتو ويو آهي لازم اها شيء آهي ته سرڪاري جاء تي مسجد ٺاهي. اسلامي ملڪ ۾ سرڪاري جاء ان تي مسجد. ڊي سي صاحب کي مون جج کي چيو ته هن کان پڇا ڪر ته هن پارڪ ٺاهرايا آهن، هن ٻيو ڪجهه ٺاهرايو آهي، اسڪول ٺاهرايائين، اسپتال جي اتي ڏنائين ڊسپينسري، هڪڙي به مسجد سڄي سکر ضلعي ۾ ٺاهرائي؟ مسلمان مسلمان آهيو، مسجد صحيح توهان کي لڌو ئي اچي سرڪاري پلاٽ تي مسجد، پلاٽ ٻين جو نه، انهن کي توهان مسمار نه ڪيو، مسجد توهان کي ٺاهرائي. جيڪا بابري مسجد پئي شهيد ٿي هندستان ۾ پورو پاڪستان ان جي لاء سراپا احتجاج بڻجي پيو. حڪومتي ليول تي توهان احتجاج ڪيو. اڄ توهان کي شرم اچڻ کپي جو مسلمانن جي ملڪ ۾ ويهي ڪري پنهنجي مسجد کي خراب ڪيو. الحمدلله ان جي موقف جي جج صاحبان تائيد ڪري آرڊر ڪيو ته ان کان پوء ڪا به مسجد شريڪ نه ٿيندي ۽ ان کان پوء جيڪي مسجدون شريڪ ٿينديون اهي نئين ٿينديون. اسان جي برادر محترم الله تعالي انهن جي عمر ۾ برڪت فرمائي. ان بهترين انداز ۾ شاعري ڪئي. آء شعر سڻڻ کان ڀائو سهراب گوپانگ توهان جي ڄامشوري جي علائقي جو هو اڳيون شعر موت وارو مولوي غلام اصغر لاڙ اهو اتان جو ڏنو اٿئون. ڪوشش ڪيان ٿو ۽ نوان شعر آڻڻ جا پوء انهي مسجد جي باري ۾. مسجد تي ڪئي ڪاهه ته پو فيل نه ويندين. ابرهو هاٿي وٺي آيو، فيل عربي ۾، الم تر ڪيف فعل ربک باصحاب الفيل، تي هاٿين وارن سان ڪيئن معاملو ٿيو؟ ڀائوء به اها عڪاسي ڪئي. جي مسجد تي ڪئي ڪاهه ته پو فيل نه ويندين. آياسين اڏامي ٿي ابابيل نه ويندين. آياسين ته پوء لڪڻ جي جاء نه ملندئي. جي مسجد تي ڪيئي ڪاهه ته پو فيل نه ويندين. مسجد تي ڪيئي ڪاهه ته پو فيل نه ويندين. آياسين اڏامي ٿي ابابيل نه ويندين. فيل نه ويندين. تون فيل نه ويندين. مسجد کان پري ٿي جو الله جو گهر آ. مسجد کان پري ٿي جو الله جو گهر آ. گستاخ تون فرعون جي تمثيل نه ويندين. گستاخ تون فرعون جي تمثيل نه ويندين، آياسين اڏامي کي ابابيل نه ويندين، مسجد تي ڪيئي ڪاهه ته پو فيل نه ويندين، آياسين اڏامي کي ابابيل نه ويندين. ابرهه جي ڪندي ڪار ته للڪار ڪنداسين. ابرهه جي ڪندي ڪار ته للڪار ڪنداسين. ابرهه جي ڪندي ڪار ته للڪار ڪنداسين. الله جي احڪام جي تڪميل نه ويندي. الله جي احڪام جي تڪميل نه ويندي. آياسين اڏامي ٿي ابابيل نه ويندي، مسجد تي ڪيئي ڪاهه ته پو فيل نه ويندي، آياسين اڏامي ٿي ابابيل نه ويندي. امروٽ جي سرتاج جو ٿي روح رنجايو. امروٽيء وٽ به وڏا وڏا آيا. حضرت تاج محمود شاهه امروٽي، سڀئي چئو رحمت الله عليه. اهي واقعا توهان ضرور تاريخن ۾ پڙهيا هوندا. سائين وٽ به وڏا وڏا خوشامدي آيا، وڏيرا سرمائيدار آيا، سائين ننڍڙي مسجد جي لاء هيڏي حڪم سان ٽڪراء ٿو ڪري. سائين ننڍڙي مسجد. حضرت سائين انهن کي فرمايو ته ڇا توهان جي ننڍڙي نياڻي ڪير اغوا ڪري وڃي ته ان جي موٽائڻ جي ڪوشش نه ڪندا؟ وري ڪير کڻي وڃي پوء پري ٿيو ٿل سرڪاري. بهرحال. شاعر اسلام چيو ته انهي امروٽي جي روح کي توهان رڄايو ۽ سکر وارؤ! ياد ڪريو، الله جي غضب کان توهان بچي نٿا سگهو. جنهن به خدا جي گهرن سان پچايو آهي، الله ان کي برباد ڪندو. ڀلا ٻيو توهان کي نٿو سجهي ته پوء مشرف خان کي پڇي ڏسو نه. مشرف خان مان ان جو انٽرويو ٻڌو، چيائين ته مان لکن ماڻهن ۾ هڪڙي ماڻهو کي بيماري ٿيندي آهي جيڪي مون کي بيماري ٿي آهي. لکن ماڻهن ۾ هڪڙي ماڻهوء کي ٿيندي آ، اها الله جي پوڄا انهيء بدمعاش جي ڪئي آ. مسجد سان ايندا آهن، مدرسي سان قرآن وارن سان ايندا آهن، الله سزا ڏيندو. انشاء الله وقت ڏسندؤ توهان انهيء جو موت ڪيئن عبرتناڪ ٿو ٿئي. الله ڏيکاريندو اهي شيون. الله پنهنجي اڳ ۾ توهان کي ٻڌايو نه ته هن ڦينگا مٽيء جا پنهنجي معشوق تي نه سٽا. الله پنهنجي معشوق تي نه سٽو، ڪيرائي وڃي، پلڙي. نعري تڪبير نعري مصطفيٰ امروٽ جي سرتاج ٿي روح رنجايو، امروٽ جي سرتاج جو ٿي روح رنجايو. امروٽ جي سرتاج جو ٿي روح رنجايو، امروٽ جي سرتاج جو ٿي روح رنجايو، امروٽ کان سکر آ ٻه ٽي ميل نه ويندين، امروٽ کان امروٽ کان سکر آ ٻه ٽي ميل نه ويندين. آياسين اڏامي ٿي ابابيل نه ويندي، مسجد تي ڪيئي ڪاهه ته پو فيل نه ويندي، آياسين اڏامي ٿي ابابيل نه ويندي، ڄاڻون ٿا پٺيان، ڄاڻون ٿا پٺيان ڪير پٺي تنهنجي ٺپي ٿو، ڄاڻون ٿا پٺيان ڪير پٺي تنهنجي ٺپي ٿو، زنديق سڄي ياد آ تفصيل نه ويندي. زنديق سڄي ياد آ تفصيل نه ويندي، آياسين اڏامي ٿي ابابيل نه ويندي، مسجد تي ڪيئي ڪاهه ته پو فيل نه ويندي، آياسين اڏامي ٿي ابابيل نه ويندي، آياسين اڏامي ٿي ابابيل نه. اقصيٰ، اقصيٰ کي ٿي، اقصيٰ کي ٿي ضربيو ته ڪڏهن بابري مسجد، اقصيٰ کي ٿي ضربيو ته ڪڏهن بابري مسجد، محراب ۽ منبر تو ڀڳا نيل نه ويندي، محراب ۽ منبر تو ڀڳا نيل نه ويندي، آياسين اڏامي ٿي ابابيل نه ويندي، مسجد تي ڪيئي ڪاهه ته پو فيل نه ويندي، آياسين اڏامي ٿي ابابيل نه ويندي. سهراب ته ڇا سارا مسلمان چون ٿا، سهراب ته سهراب ته ڇا سارا مسلمان چون ٿا، سهراب ته ڇا سارا مسلمان چون ٿا. مسجد جا مخالف تون عزرا، مسجد جا مخالف تون عزازيل نه ويندين، مسجد جا مخالف تون عزازيل نه ويندين، آياسين اڏامي ٿي ابابيل نه ويندين، مسجد تي ڪيئي ڪاهه ته پو فيل نه ويندين، آياسين اڏامي ٿي ابابيل نه ويندين.